أحمد الله تعالى إليكم وأصلي وأسلم على رسوله الكريم، وبعد. متابعينا الكرام، يسعدني ويشرفني أن أكون مع حضراتكم في رحلة الحج الطيبة المباركة. أيوة، في رحلة الحج الطيبة المباركة، وبإذن الله سبحانه وتعالى سأكون مع حضراتكم ضيفا على الله سبحانه وتعالى في بيت الله سبحانه وتعالى في موسم الحج في هذا العام بفضل الله سبحانه وتعالى مع شركة تروية ترافل. الحقيقة يعني هم يقدمون خدمات متميزة ويقدمون يعني أمور طيبة للجمهور ولمن يتعامل معهم، لذلك أنا بفضل الله سبحانه وتعالى أنا طالع معهم وأشرف أن أكون معكم في هذه الرحلة الطيبة المباركة، خادم لحضراتكم في رحلة الحج وفي موسم الحج. أي سؤال، أي استفسار، هنحج مع بعض إن شاء الله، نطلع على عرفات سوا، هنأدي طواف الوداع سوا، هنأدي طواف القدوم سوا، هنأدي مناسك الحج بإذن الله، هنرجم إبليس مع بعض إن شاء الله بإذن الله. لن أترككم في هذه الرحلة الطيبة المباركة، وسأكون مع حضراتكم جنبا إلى جنب ومع هذه الشركة الطيبة المباركة، شركة يعني الحقيقة شركة تروية ترافل التي تقدم كل جديد والتي تقدم الخدمات المتميزة لعملائها لكي تكونوا في أبهى صورة وفي أبهى حلة، وتكون إن شاء الله بإذن الله رحلة طيبة ورحلة موفقة ترجعوا منها بإذن الله سبحانه وتعالى وانتم في كامل الراحة وانتم في كامل الهدوء. وأنا مع شركة تروية ترافل خادمون لضيوف الرحمن، أنا مع شركة تروية ترافل خادمون لحضراتكم. نعم والله أنا خادم مع الشركة لحضراتكم، نقدم لكم كل جديد، نقدم لكم كل متميز. أنا بصفتي الدينية أي استفسار أي سؤال أنا مع حضراتكم إن شاء الله بإذن الله نأدي الرحلة ونحن في كامل البشر وفي كامل الفرح وفي كامل السرور، ونلتقي ونصطحب مع حضراتكم بإذن الله جنبا إلى جنب، خطوة إلى خطوة، منسك إلى منسك بإذن الله سبحانه وتعالى لحد ما نرجع بالسلامة إلى مصرنا. أسأل الله أن يتقبل منا ومنكم، وأن يرزقنا وإياكم حج بيته الحرام، وأن يرزقنا وإياكم الوقوف على عرفات الله، وأن يتقبل منا ومنكم صالح الأعمال. إن ربي على ما يشاء قدير، وهو نعم المولى ونعم النصير. شكر الله لكم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.